تعريفون الله تعاليٰ جي حق ۾، درود ۽ سلام جا نذرانا مڙئي رسولين مٿي، خاص آخري نبي محمد عربي صلّي اللّٰه عليه واٰله وسلّم مٿي. يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. اي نفس مطمئنه، اي اطمينان بخش نفس، تون تنهنجي رب جي رضا جي طرف موٽ، يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضية فادخلي في عبادي، ٻانهي ۾ داخل ٿي وڃ، وادخلي في جنتي، منهنجي جنت ۾ داخل ٿي وڃ. جمعي جو خطبو سڻڻ وارا تڳين جي جماعت منڌو آهي ننڍي ڏنارا جي مسجد جو. طرح طرح جا هدا آهين اسلام ۾ مرتبا آهين انهي مان هڪڙي شان هن مسجد جي مؤذن کي آهي. ٻانگي کي آهي. ٻانگو چڙهيو ٻانگي تي، سڻهو ٻاٻيل جي ٻلڪار. هڪڙو ٻانگو جنهن گهٽ وڌ اڌ صدي مسجد ۾ الله جي عبادت ۾ گذاري، ٻانگون، تڪبيرون، ذڪر و اذڪار، اهو ٻانگو خير خاموش آهي. تقريباً 3 وڳي جنازو نڪرندو. وچين جهر پڙهندا ته اهو زمين جي هيٺلي پڙ ۾ هوندو. اچو ٿوري کن ٻانگي جي باري ۾ پڻ چرچا ڪيون. ٻانگا تنهنجي شان آهي. قيامت واري ڏينهن مڙئي کان اوچي گردن اي ٻانگا تنهنجي گردن هوندي. ڪريلا بي خوف نڊر ٿي ڪري تون پنج وقت ئي اعلان ڪئين ٿو، اشهد ان لا اله الا الله، آئون گواهي ڏيان ٿو ته الله جي سوا ٻيو ڪير معبود ناهي ۽ وري للڪار اتي لڳائي ٿو. نه جهري ٻانگي جي ٻانگ سڄي، تهرا امان هڪڙا پانڪيون پيا کين، هڪڙا موبائل پيا نارين ۽ ڪو ڪهڙي ڪم ۾ هئي، گهرين ته اوٽي اڱڻي تي ٻارڻي جو هل ٻانگ سڻڻ ڏئي نه. وري للڪار لڳائي ٿو هي ٻانگو، اشهد ان محمد رسول الله. آئون گواهي ڏيان ٿو ته محمد صلي الله عليه وسلم الله تعالي جا رسول آهن. شروعات، الله اڪبر الله اڪبر، الله وڏو آهي، رب جي ڪبريائي ڪبريائي، وري لاسٽ ۾ ان جي وحدانيت ۽ توحيد گڏو گڏ الله اڪبر الله اڪبر جو نعرو بلند ڪئين نه بانگي بانگا اچ تنهنجي شان. اڄ تون هتي نه ايئين. تنهنجي شان، تنهنجي ٻانگ، جنهن وڻ، ٽڻ، حجر، شجر، پکيء، پکڻ، جنهن وستو سئي، تنهنجي ايمان جي گواهي ڏيندا. شرط اهي ڪه تو ۾ توحيد اهي ته. اي ٻانگا! تنهنجي پڻ شان اوچي اهي. تو ٻانگ ڏني؟ سياري ۾، اونهاري ۾، وسڪاري ۾، تڪليف ۾، انگ ڏکيا تي ٻرو هو، طبيعت ڳري هئي. 12 ورهين جو تو ڪورس پورو ڪئي، تو لاء جنت جي بشارت. پر اڄ هو ٻانگو، جنهن جا پتر ڪئي عالم، پوترا ڏوهترا عالم، مسجدي ۽ منبرين جا خادم، او ٻانگو اڄ پنهنجي قوم مان. مستعار زندگي پن جي پوري ڪري، داعي اجل کي لبيڪ چئي ڪري لاڏاڻو ڪري ويو آهي. بيشڪ ڇنا ڇانگ مان موت موتيء ڪڻا، ڇڏي گهر گهنگهر منجهه گڏيا غم گهڻا، لڪڻ ڪي لڪي ويا لکي لک ڄڻا، سڃا هنڌ حويليون ڏسيو هت هٿ هڻا. جيڪڏهن عيج داستان ڇيڙيون ته هن ئي ڳوٺ جي ٻئي مسجد جي اندر ۽ ڪڏهن هن منبر مٿي هن بستيء ۾ 40 40 ورهيه في سبيل الله تنهن کان پڻ وڌاري ٽائيم جمعي جو خطبو ڏيڻ وارو پڻ الله جو ٻانهو هو. نيڪ انسان ۽ کرا پڻ اوڇا ۽ ٽيم تي لجهين نٿا ۽ کرا پڻ انهي جي قدر و قيمت پان وٽ ناهي الله وٽ گهڻي آهي نيڪين جي. ان جو مطلب اي نه جي ۽ اوڇا آهيو پان مڙئي جماعت جا آهيون پڻ اصل جماعت شان واري تنهن جو. موتين جو ڪڻ هڪڙو ننڍي ڏنارا ۾ چند ڏينهن پهرين نڪريو. ٻه ٽي ڏينهن پهرين. وري اڄ ان جي تياري آهي پانوٽا وڃڻ جي، جڏهن ته ان جي زندگي پوري ٿي وئي. اچو موت جي باري ۾ ڳالهه ڪنداسين ته موت آيو ڪين موٽي، ڏين مهلت ڪنهن مهل، مل ڇڏي ويا محل ماڙيون، ملڪ مايا اوچتا. پوء موت جڏهن انسان کي ويجهو وي ٿو، قريب اچي ٿو، فرشتو، تنهن جو منظر. جهور ڀڃ بت ۾ پيئي بيٺو، اچي ڀيڙو اسان، سڏ ڪري ڏنڙم سفر تي، سرت ساهيا اوچتا. من مرادون مڙ اڃا پوريون نه ٿيون، تا پورا پيا. سيج پٿراڻيون پلنگ، پنبڻين پسايا اوچتا. پنبڻين ايتري هني اکين. اکين ڪرو پسائين اکين مان لڙڪ ويا. نا اميديء جا لڳا نعرا نغارا نوبتون غم وجود منجھ ويهي واڄٽ وڄايا اوچتا. ڦير ۾ آيا فڪر فوجون فراقن موڪليون درد دهشت ساڻ دل ۾ ڌم ڌمايا اوچتا. پوء جڏهن انسان هي منظر ڏسي ٿو نه جي هاڻي پڻ جو ڪٽنب، عزيز، دنيا ۽ موڪلايان ٿو، ٻئي ملڪ وڃان ٿو ته دل ۾ ٿوري گهڻي دهشت ٿئي ٿي پر مؤمن کي دهشت ڪيئن ڪين ٿيندي؟ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائڪه اهڙي مٿي فرشتا نازل ٿين ٿا ۽ فرشتا چون ٿا آن مٿي ڪنهن قسم جو ڪوئي غم ناهي ته ان جو مطلب غم ٿيڻ وارو آهي. ڦير ۾ آيا فڪر فوجون فراقن موڪليون درد دهشت ساڻ دل ۾ ڌم ڌمايا اوچتا. چاڪ چڪيا چت اندر چورڻ کان اڱڙا چور ٿيا پهر پويون ٿيو فسا ۾ پيچ پايا اوچتا. پوء پنهنجا جا عزيز کڻي جر قبر ۾ رکي اچيندا ان وقت جو منظر. ڌڙ لٽي ويا ڌوڙ ۾ باقي ڌڻي داني رهيا سپٽ اندر پوري وريا پنهنجا پرايا اوچتا. قبر جو منظر. سال ٿيا سڃ ۾ رهي، سارون نه ڪنهن ساٿي لڌيون. کا وٺي تربت وٽا، واٽون وٽاڻا اوچتا. تربت ايتري قبر. موت اچي ٿو. اڄ هڪڙي ٻانگي جي باري ۾ پان چرچا ڪيون پيا. سواري ٻانگو هئي ڪه نه؟ هي سلسلو دنيا جو چالو آهي. نفس کي هر نفس کي موت جو مزو چکڻو آهي، الله جي ذات باقي. ۽ هن ئي ٿوري کان عرصي ۾ قوم جو هڪڙو قيمتي انسان، همدرد خير خواهه، مصري ملان، ويچارو حج ڪري آيو. زندگيء جا ڇهلا ڏينهن گمنامي ۾ گذريا. الله تعاليٰ ان جي قبر نور سين ڀري ڏي. اهو قوم جو قيمتي انسان هو سي اڄ پا ۾ ناهي ته اهڙا قيمتي انسان ۽ ننڍا وڏا هر انسان تنهن کي پنڊ جي زندگي پوري ڪرڻي ۽ پوء وڃڻو آهي. نيڪ اعمال اتي ڪم ايندا. هن موت ماريا مير لک، جن وٽ هئا جاگير لک، وڇڙي ويا پوء وير لک، عالم سڄو آخر فنا. هن موت ماريا مل ميا، حاڪم وڏا هاڃي حيا، خانن کسي خيما کيا، عالم سڄو آخر فنا. هن موت ماريا مل گهڻا، لاٿين کٽن دا لک ڄڻا، پيا مڃ مٽيء موتيء ڪڻا، عالم سڄو آخر فنا. موت ڪرو ڪرو ڪمال ڪئين، موت ڪنهن کي ڇڏي ناهين، موتيء مثل هئا اهي ويا، حاڪمين جهڙا هئا سي ويا. هن موت ماريا مل لکي، سڪرات جون سختيون چکي، پڃرو ڇڏي پورهيا پکي، عالم سڄو آخر فنا. هن موت ماريا مل وڏا، هن موت ماريا مل وڏا، جا ڳائي جت ڪت جهل وڏا، ڪوٽن اندر ڪر گهل وڏا، عالم سڄو آخر فنا. جي موت جي ڳالهه آهي ته موت مان ڪنهن کي پاڻ کي عبرت ڳيڙي کپي. پنهنجا عزيز جهڙا هن دنيا مان ويندا رهندا ته ٿورا ڪي جيئن پاڻ اهڙا نماڻا ٿيون، نمازون پڙهون، الله الله ڪيون پوء پاڻ کي مڙئي وسري وڃي. نه هينئر هي سيارو لڳ آيو آهي ته اڌو اڌ ته ماڻهو جيڪو جمعي تي اچي ايندا هئا انهيء ڇوٽي ڪري ڇڏيو هيو رضا ۾ ويندا رهيا. پاڻ کي نصيحت آهي موت مان. اڄ ان ٻانگي لاء دعا گهرون ٿا. ان جي تعزيت ۽ ان کي ياد ڪيون ٿا جي هو ڀلڙ ڪم ڪري ويو. پان ڪرو ڪم ڪيا. پان جو جهر جنازو نڪرندو تهر ماڙهو ڪرو چوندا. ڪهڙو تذڪرو ڪندا. جي نيڪي جو تذڪرو ڪيو ته به نيڪي هوندي ته چوندا نه ڪا ماڙهو پڪا آهين. کوٽي واکاڻ ۽ کوٽي پاليس آپ ڪير يقين ڪندو. زور ڇڏي ڪر زاري زاري، موت مٿي تي ماري ماري، وطن تنهنجو واري واري، قبر انڌاري ڪاري ڪاري، نج مشعلون ڪو تي ماڳ، دنيا در گذر جو ماڳ. پنهنجو هي ملڪ ناهي، هي وطن ناهي، ضرورت آهي هتي رهجي، ضرورت پرماڻي هر وستو پان بنائينداسون، ڳنهنداسون، پر نيڪي نيڪي اعمال صالحه. دنيا ۾ ڪئي اهڙا ٻروڪا ماڻهو آيا. هر ڪنهن جو مقابلو ڪري سگهيا ٿي پر موت جو مقابلو نه ڪري سگهيا. سوا هوندا تو سڪندر دارا سورا اسورا رستم پارا سي سڀ ويا وڃائي پنهنجا وارا تن جي ڪوٽن ڪنڌين ڪنارا چٻون چٻڙا ڪن اڄ چاڪ دنيا در گذر جو ماڳ انهي جا وارث بنيا اهڙا هڪڙا چٻلا هڪڙي چٻريون بنيا. ڪا انهي جا محل خالي رهي ويا، محلات، ته انهي ۾ هڪڙا پکي چٻرا، سي پن جا جهائرا بنايا ويٺا آهن ۽ هو انهي جي دمدماهٽ پوري ٿي ويئي، موت جي ذريعي پوري ٿي ويئي. ته ان جو مطلب هي آهي جي اڄ پان هي ٻانهن لوڏي هلون ٿا، جهليا جهل نه ٿا ڏيون، آخرت ڏانهن ورون نه ٿا، گناهه تان هٿ نه ٿا کڻو، پڻ خبردار انهي بادشاهن جا محل ۽ انهن جي تاريخ پڇو. حاڪم هئا جي هاڪ گهڻي، آيو تن تي اجل کڻي. هڪدم حڪمان حڪم هڻي، تختي چاڙهي تخت ڌڻي. ڏني وساري راڻي عراق، دنيا در گذر جو ماڳ. عاقل غافل وقت گذارين، امر نهين ڪي ڪين نهارين، ڀنگ پيو ٿا بت کي ٽارين، هڪڙو ٽاريو ٻيو ٿا ٻارين، پوء دوزخ اندر ڌاڳو داغ، دنيا درگذر جو ماڳ. وڻ ڇڏي ويا ڦوٽ گهڻا، کائي ويٺا کوٽ گهڻا، ڳاڙها ڳاڙها گهوٽ گهڻا، ڪلر ڦٽي ٿيا ڪوٽ گهڻا. ويا ونيء کي ڏئي ڏهاڳ، ونيون ايتري ڏوسيون عورتون، ويا ونيء کي ڏئي ڏهاڳ، ڪي اهڙا قيمتي ماڻهو هئا، ٽيم پورو ٿي ويو، پوء عورت عدت ۾ ويهي رهي ۽ ٻچڙا ٿي ويا يتيم، مال ملڪيت ٿي ويو ٻئي جي نانء تي. وڻ ڇڏي ويا ڦوٽ گهڻا، کائي ويٺا کوٽ گهڻا، ڳاڙها ڳاڙها گهوٽ گهڻا، ڪلر ڦٽي ٿيا ڪوٽ گهڻا. ويا وڃي کي ڏئي ڏوهاڳ. عيج منڌو آهي ته اڄ ته پنهنجا ٻچلا پان وڃون ٿا. انتظار ۾ لڳا پيا وين ٿا جي باب تو ڳني اچيندو گهر انتظار هئي ٿو. واپار وڻج اچي ٿو. اچانڪ جهر پنهنجو جنازو اچي ٿو نه تهر ڪهڙي حالت رهي ٿي. چا کٽ کڙا، اعلان ٿيو، ٿوري وار ۾ سڄو منظر ج بدلي وڃي ٿو. هاڻي شهر ۾ جنهن ڏٺا هوندا وڏا شهر، انهي ۾ راجائن جا محلات ۽ انهي مان عبرت آهي. هي ماڻهو هتان هي گاڏيون مٽين ٿيون، گاڏيون، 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 هي مڙئي گهمي ڦري لاء اچن ٿا، پوء هي لکين ٿا جي مون ڪرو دنيا ۾ ڏٺو. پاڻ ڍڳ چيزون ڏٺيون ۽ مڙئي وسري وڃي ٿيون. ڏس تون شاهي شهر پراڻا جت دريا تي راڻيون راڻا، موت ڦٽايا مڙوئي ماڻا، تون پڻ اڄ صبح سياڻا، اوڏي ويندين واري واڳ، دنيا در گذر جو ماڳ. شاهي شهر بادشاهن جا شهر، بادشاهن کي اهڙو جو هميشه اسين هتي رهنداسون. هو لال قلعو اوهان کي ياد هوندو، هي ڀڄ وارا محلات ناريو، اهي هيڏا وڳو ڪوٽ، سي ڏسو. انهي بنايو وڏي اميد سين هو، جي اسين هميشه رهنداسون. انهي کي ڇڏيو، پا پنڊ جا هڪڙا اڙوسي پڙوسي ناريو، خالي ملبو پيو آهي، پاڻي جا ڍير پيا آهن ڌڻي ائين نه. هڪڙا لڏي ويا قسمت ۽ يا سمورا هميشه لاء ويندا رهيا آهن. پوء انهي جي واڙي ۽ مال جا ٻيا وڃي ڌڻي ٿيا. ڏسين بيٺو تون هي جي بٺيون، اونچيون جهڙيون اٺن پٺيون، لاشڪ انهي لڪ ۾ لٺيون، صورتون توکان سهڻيون سٺيون، وري تن تاوي اويراڳ، دنيا در گذر جو ماڳ. تون هي جيڪو بٺيون ڏسين پيو، بٺيون سنڌي لفظ آهي، اهي قبرون ڏوسل اڳي بٺيون چوندا هئا، جي مور ڏاڏي جي بٺي هتي آهي، هن جي بٺي پوء هتي ڏٺي، پوء هڪڙي ڏونگر ۾ بٺي ڏٺي، تي سنڌي اکر آهي، قبر کي چواجي ٿو. ڏسين بيٺو تون هي جي بٺيون، اونچيون جهڙيون اٺ نه پٺيون. اٺ ويهي ٿو ته هن جو ٿوهو ۽ هن جي پٺي جيڪو ڏسجي ٿي ۽ اهڙيون ئي قبرون، اهي قبرون ائين ناهن ٿيون، ان ۾ توکان قيمتي انسان پيا آهن. انهن جو هتي ڀاڳ هو، انهن جو هتي حصو هو، اهي هتي پٽڪا ٻڌي هليا ڦريا ٿي. اهو مڙهه پن جو مال ملڪيت ڇڏي ويا، توکي سواري اتي پڄڻو ۽ تنهن جي تياري ڪر. تياري ڪر سي، ڪنهن سين وڙهي جڙي نه، هن الله جي گهر ۾ اچي معافي مڱي، نيڪ اعمال ڪري، توبه تائب ٿي ڪري، ان گهر ۾ توکي پڄڻو آهي. هي جي تون لوڙ لتوڙين، ڀايو ڍير مٽي منهن موڙين، تن ۾ توکان ڪامل ڪوڙين، تون پڻ خيما ات تو کوڙين، جلدي ڇڏيو مال مهاڳ. لوڙ لتوڙين ته لوڙ اهو مٽي، خاص ڪري سنڌي ۾ لوڙ ان ڇيپر کي چواجي ٿو، ڏڪ کي چواجي ٿو جيڪو قبر ۾ ڏيواجي. تون هيء مٽي جنهن مٿان هيئن بلا خوف و خطر بي جهجهڪ هلين پيو، سينو چوڙو ڪري. پر تو خبر آهي هڪڙو ڏينهن ان منجهه تون جهر داخل ٿيندين، تهر ڪيڙا مڪوڙا توکي کيندا. توکي ان مٽيء منجهه سمائڻو آهي. هي جو ٿو تون لوڙ لتوڙين، ڀايو ڍير مٽيء منهن موڙين، تن ۾ توکان ڪامل ڪوڙين، تون پڻ هت تو خيما کوڙين، تو جو پڻ کيلو اتئين کچندو، اڄ توکان قيمتي اتي لوهه لڳا پيا آهن، پٺيان جام دنيا ۾ اهڙا موقعا آيا، جي مڙس کپي اتي هئا ته ڇوڙائي پڄي آيا، پر اهي ان قبر مان ٻاهر ڪين نڪري سگهندا. اڄن اڳوڻي ڀيڻي ڀاڳيا، ڏور ولايت ڪنهن واڳيا، ٻنيء ونيء جا وارث جاڳيا، مالڪ ٻيا ٿيا مال ته ساڳيا، در تي ڌارين ڀوري ڀاڳ، دنيا در گذر جو ماڳ. اڄ نه اڳوڻي ڀيڻي ڀاڳيا. کيتر ڏسون ته ٿورو ٽائيم ٻيا ڌڻي هئا، اڄ ان ۾ ٻيا پيا سوڙ ڪڍين، ٻيا پيا کيڙون پوکون ڪيين، مال ته چاهي هي گوئين ته سهنديون رهيون، پاڻ او ماڙهو چاهان او ئي بدلي ويو آهي، ان جا ئي ڇورا رهيا، ان ۾ ٿوريون ٿوريون ورهائي لاٿون، حالت هيء ٿيندي. اڄ نه اڳوڻي ڀيڻي ڀاڳيا، ڏور ولايت ڪنهن واڳيا. ٻنيء ونيء جا وارث جاڳيا، مالڪ ٻيا ٿيا، مال ته ساڳيا، در تي ڌارين ڀوري باغ. هاڻي جر موت اچي ٿو نه تر گل ڇڏي ويا ڪيئن گلزاريون، زوريء واري هنڌ نظاريون، بر ڦٽي ٿيون ڪيئن بازاريون، ماڙين ماڳ اڏامن واريون، سر نه لڀي ڪو تن جو ساڳ، دنيا در گذر جو ماڳ. جت ڀل ڀل ويو ويران ٿي ويا، جت کلون ماڪون تماشا، او صفا ويران ۽ بند شهر پيا آهين، مڪان پيا آهين، او پاڙا بند پيا آهين، موت ته اها حالت ڪيائين. جن چندن سان چوٽي ڌوتي مينڍن مڙهيا ته ماڻڪ موتي فخر ڇڏي سي ٿيڙيون ڦوتي خاڪ ڪيائون پٽ ۾ پوتي وسرس چوڙا چندن چاڳ دنيا در گذر جو ماڳ. ڪيئي ويچارا اهڙا انسان هئا جيڪو پنهنجي ٻچن لاء ڪري ڀاري ڪوششون ڪندا هئا. ڪيئي اهڙا راجا هئا جنهن جا ترا گلاب جي پاڻيء سين ڀريا پيا هوندا ۽ سر ڌوئڻ وارا ان گلاب جي پاڻيء سين سر ڌوئندا هئا. آڳڙ پاڇڙ واري ۾ موتيء ٻڌل هوندا هئا، تنهن جون مينڍيون هونديون هيون، يعني. مٿي جو وار، تنهن ۾ قيمتي قيمتي موڙ ٻڌا پيا هوندا، اهو ڪٿي رهيا؟ جن چندن سان چوٽي ڌوتي، مينڍن مڙيا ته ماڻڪ موتي، فخر ڇڏي سي ٿيڙيون ڦوتي، خاڪ ڪيائون پٽ ۾ پوتي. ان کي ڏيڍو جو جڙيو ته پوء مٽيء ۾ جڙيو هتي ڪيئن نه. وسري وسرن چوڙا چندن چاڳ اي مڙئي هار سينگار وسري ويا. پوء پنهنجا به ويچارا ڪيئي عزيز، ڪيئي اهڙا نوجوان، نيڪ نيڪوڪار، بد بدبخت جهڙا هئا، پڻ مائترين لاء عزيزين لاء ڀلا هئا. جوان جوان جودا جودا تو جيئن سهڻا سودا سودا مري ڳري ويا گودا گودا ڌوڙ مٿن ڪيا دودا دودا وٺ ڪا عبرت ڇڏ اباغ دنيا گهر گذر جو ماڳ. نوجوان هو هڪ ننڍو هو هڪ وڏو هو ٻائي وي ڀائي وي موت ڪنهن مٿي به رحم ڪين کيندو موت فڪس ٽيم مٿي اچي وارو آهي. موت اچيندو تنهن پٺيان پان کي موقعو ڪين ملندو جي هان نيڪي ڪيون ڪا هان هي جمعو پڙهون ڪا نماز پڙهلايون ڪا ڪنهن جو حق کاڌو آهي اي ڏيون ڪا ڪنهن جو دل توڙيو آهي تنهن وٽان معافي منگون پوء ڪيئن ڪين ملندو. سمجهدار دانا اهو انسان آهي جيڪو پهرين توبه تائب ڪري تيار رهي. ڪنهن قسم جو ڪوئي پنڊ مٿي ڏوهه، گناهه، نه کڻي، پاڪ صاف ٿي ڪري تيار ٿئي پنڊ جي زندگي ائين گذاري جيئن اڄ جيڪڏهن سانجهي ٿئي ته هن کي اهڙو ٿئي جي صبح جو آئون اٿيان ڪي نه اٿيان ۽ صبح جو الله اٿياري ته اهڙو ٿئي جي شايد هي تان منهنجو ڇيلو ڏينهن هئي. ڪيئي انسان ته اهڙا پنڊ کي سمجهن ٿا جي آئون راڄ جو ڌڻي آهيان، ملڪ جو ڌڻي آهيان، نه جهڪي آهي سي مون وٽ آهي، نه پان کي هير هڪڙي جراڪن هٻڇ وڌاري ٿي آهي. هيء چيز مون کي، هوء چيز مون کي، هوء چيز مون کي، هوء چيز مون کي، ان ساهوڪاري ۽ سونج ۾ پان موت کي وساري ڇڏيو آهي، آخرت کي ڀلي ويا آهيون. راڄ وڏيرا راڄ نه تنهنجو، تون ڪنهن ٻئي جو تاج نه تنهنجو، موت ميان محتاج نه تنهنجو، آهي ان علاج نه تنهنجو، هڻندين هڪدم پٽ تي پاڳ، دنيا در گذر جو ماڳ. راڄ وڏيرا راڄ نه تنهنجو. هي راڄ جهٽڪي ويندو، ڪرسي جهٽڪي ويندي، گادي جهٽڪي ويندي. بشار الاسد شام وارو نه رهيو، ڪٿي رهيو؟ ڪيترا ڏينهن هو ئي، ڪيترا ڏينهن هن جي پيء جي حڪومت هئي، پاڻ ملڪ ڇڏڻو پيو. راڄ وڏيرا راڄ نه تنهنجو هو ته هتي جيڪڏهن منهنجي هلي ٿي، منهنجي هلي ٿي، مون کي نه پڇان، مون کي نه پڇان، آئون، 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 اي ته وري پوري ٿي ويندي هي دانهون. راڄ وڏيرا راڄ نه تنهنجو، هي ملڪ تنهنجو ناهي، راڄ تنهنجو ناهي. تون ڪنهن ٻئي جو تاج نه تنهنجو، تون پنڊ محتاج اهين، تون ٻئي جو اهين، ٻئي جو گهولو غلام اهين. يا ايها الناس انتم الفقراء، اي انسانو اوهين محتاج ۽ تنگ دست آهيو، بي نياز الله جي ذات آهي. موت ميان محتاج نه تنهنجو، آهي ان علاج نه تنهنجو. هڻندين هڪدم پٽ تي پاڳ تواري جهڪي آهي، ڇمڇماهٽ هي پوري ٿي ويندي. پوء توڻي شاهه تونگر ٿيندين، نيٺ مري ته به ملڪ ڇڏيندين، نيئي نيئي ڪفن ڪونيندين، هڪڙو آئين هڪڙو ويندين، ڪوڙيو ٻيو سڀ سنگت سهاڳ، دنيا در گذر جو ماڳ. هير توکي جيڪو هي ٽهڪا ڏين پيا، ڦوهاڙيون پيا ڪرائين، اچي مچي اچي مچي ئي مڙئي ساٿ ڇڏ اچجان. توڻي شاهه تونگر ٿيندين، نيٺ مري ته به ملڪ ڇڏيندين، نيئي نيئي ڪفن ڪو نيندين. دنيا مان ڪورو کڻي ويندين، ڪفن کڻي ويندين، جنهن ۾ نه ڪو کيچو هوندو، نه ڪو ٻيڙو نه بٽن، بس دنيا مان ئي تون کڻي ويندين، ٻيو ڪورو کڻندين. هڪڙو آئين هڪڙو ويندين. تنهن تن آيو آهيان ائين جو ويندين، ٻيا ڀاء ڀيڻون ڪٽنب عزيز ۽ بڇون پيا ڪيين، ابتيون سبتيون صلاحون پيا ڏيين، ڪوئي ڀيرو ڪين هلندو. توڻي شاهه تونگر ٿيندين، نيٺ مري ته به ملڪ ڇڏيندين، نيئي نيئي ڪفن ڪون ايندين، هڪڙو آئين هڪڙو ويندين، ڪوڙو ٻيو سڀ سنگت سهاڳ، دنيا در گذر جو ماڳ. ڪين هميشه هوندي ههڙو، سنجهه صبح جيئن گڏ ٿا سيڙو، آئين جهڙو ويندين تهڙو، گڏ قبر ۾ پوندين ڪهڙو، سمجهي وٺ سا ڳالهه سجاڳ، دنيا در گذر جو ماڳ، ساڌ سنڀوڙو جانب جاڳ. ويچارو ٻانگو اڄ ويندي رهيو بار بار ياد اچي ٿو ته ان جي نيڪي ياد اچي ٿي. ان ٻاٻيل جي ٻولي ياد اچي ٿي. هڪڙو انگريز اوگڻيھ سو اوگڻ عيسي جي اوگڻ سنتير جي گاري ۾ مٿي ڪنهن سيٽلائيٽ جي ذريعي چڙهيو ته ان کي دنيا جا ٻه ٺڪاڻا ياد آيا. روشني ڏٺئين ڏينهن رات، مڪو ۽ مدينو نقشي ۾ آيو. اتي روشني به سڄي دنيا انڌيري ۾ هئي ۽ هڪڙا آواز مٿي چڙهيا پئي. رڪارڊنگ ڪيائين ته اهي آواز ٻانگي جا هئا. ٻانگي جي وڏي شان آهي. پام جا ته ڪئي اهڙا آهن جي تڪبير هڻندي نٿي اچي. پڻ سيارا، اونهارا، لکون، هر مند ۾ ٻانگون سنڀالڻيون، اهي هڪڙي وڏي جوابداري جي ڳالهه آهي. اهڙو ٻانگو، اهڙا نيڪ انسان، اهڙا جماعت جا خير خواهه، جيڪو ڪئي عالم ۽ خاصا صلاحيت وارا پتر پوترا پاڻ کي ڏئي ويا آهن. الله تعالي انهن جي مغفرت فرمائي، انهن جون نيڪيون قبول فرمائي، انهن جا درجات بلند فرمائي ۽ پاڻ کي نيڪي ڪرڻ جي توفيق ڏي. جيتري نيڪي ڪيون ٿا.